بسم أبون ودن منفس قدسن حد أملاخ أمين كم يحضركم بيتسب أملاخ تحن حضركم جابير أملاخنا استمسكنا يخون تاك جابير زغبرا مع زي أمو بقى نتحقوسن باهي بلنا نزولنا لذلك جابير نزا مع زي وسيخص لذهبنا ناملاخنا مسكنا نفس حيو أبكالن يمسح قدس كفالون نبيتك جابير نخيد مسولوني تحققكم ده تحقق يمثلنا الله مزمران زاني مدة مزمرهم سي انتايلهم زمرهم بسم براتو حاوينا بموت دما هيوت رهيبنا سلازم تحنقور لينا كنزمر لينا نالواش اتي كبدتن عمقتن ورقتنا بزقبا سلازي ردانا يمثلني هذا غزي حقوسات مسلنا ساين الرئان مالتي تزخبه نجر قويتان تراوسيلنا تاغويتا خاونا زدلاغن تازقللت نغريا نسو نتي ጥልቅ ዝኾነ ክብደት ዘለዎ ሞትና ተዳሞይትልና ንሕና ድማ ነታ ጻድቕ ዝኾነ ህይወቱ ክንብራዩ ዝደልናሞ እግዚአብሔር ነዛ ማዓልት ዚያ ስለዝሃበና ክብርን ምስጋናን ይኹኖ ምስጋና ይብዛሐሉ ናይሎም ማዓንቲ አረስትና ምፍልላይ ተጸየፉ ትብላላ በአለታው መንገድ ያዘላ ነታ ሐሳብ መታን መክታል ክርዳና مفللاي مسرت حدنتنا دو ويس مبتتانا زبل تدارينا قاليو مفللاي نحدنت مسرت زخونالو قالي دما لمخنيات زرقرق لمخنيات مبتتان كخون سلازخل نابنت اب حدا سميرهم زنبرو قال مفللاي كما زخلو زرر اتيوم تفلاليوم تناخيسهم تبلي خامالتيو لذي حد جزيتي نعنا مفللاي مثلنا እግዚአብሔር ከመሰረት حدنتنا حبرتنا ከተቀመሉና ደለ خلون احنا قنا سان مردانا مخنيات مفللاي مخنيات مفلاس كخون نرينامو نز حساب زي كبرحلنا يلوم انت مالتي قدمنا بتمرتنا مخالنا اذا سنبت زيام بل 14 سنبت نايتي اتينايو زلنا زمن كرمت مخانيو يا بتكريستيان تمهرنا بمسرة سرعات كلمة هاجرنا دما كرمت زود قالو ويد ما زوصلو كنياس لزخونه ساعه كرمت تباهيلون يغلصيو زعلت زدما حواريات قدوس بيترسون قدوس باولوسن ناي سماعتنتهم ذكروا التيو اتي نظام قدوسان ابتاتنا زرده እግዚአብሔር غزاهم كل اغلطن ما فصيمو بعوت نابتي نايزل عالماوي بوتاهم نخغعزو زخالهم እግዚአብሔር نعداد ما بصغو يدغفنا ناي قدوس ياريت نزالت زي تسريع لزلو مزمور دما انتاي زبل تبلو مرعات زبل تمرعات بحال كل غزي بيتكريستيان كبحال كل دما نحنا يناتهم مؤمنان اتهم داغم استولدنا كاب عالم تصوينا نحد خبر علامة نحد تلوخو استأكمنا ناجزيابير حزبي إن بحال يتمرعات بحال مالتي يتمرعوز بحال لما قويتنان مدحانينان يسوس كريستوسيو سلازي تمرعات تابيتي كريستيان نكريستوس نعاق تبلو خلا كريستوس تمرعوي مستوم عروخي زبلوم دك مزامرتو كما تسألا اتلمن ويدما تسوى زلا مالتي نمسحاب كلسنا نمود داتا مصحف رأي يوحنس نيمود داتا معرف كافتا نيمود داتا المخلاي تقصزلا انت ياتبلنا اتنزنا قازوز مسكر هو قلتيفة مسألخو يبلالمو آمين قويتا يسوس نعايز بلنا سلاز قويتا قد مخلط تشه باقل قاليو قدس يوحنس غيرو مسألخو ممسات رأي ما زيكونا قلتيفة مسألخو يلو سلاز بيتي كريستيان لما كريستوس نعاخت بلالوا مالتي نعاقد بالتداخينا دما استدالوت كتكون الله سلاذ تانعات بزلان حناينا تمارانا اتازب المنفس او وشتنا كهلو خمزلو ايو اذن قدوس يارد مزمور زنغرنا مالتي من الباش اب سنه 25 كرمت خجمر كله استمهرنا تمرت تذكرنا بمسرت وانجيل ماتيوس مراف 24 بزعبا مصات كريستوس تمهرنا نيرنا ناي كريستوس مصات مستي ناي كرامات متاو بيت كريستيان نوعو زمسل منفسا ملأختي كتدالو خلا بزعوانا كريستوس ممسايا تزمرت عدالية تزلا
لك خمتي أمودة خرمت توديو قوء خينو أخلن حسرن زفلالة كومدما بتناي كريستوس ممسا بتي عبي فردي مفل لاي كم زخون أمونغو حتى أنن سارك أنن زفليلو جزية خم زخون مو ناي فردي وقت تبعيلو مستي قوء متاو ناي فردي قوء دما خمزلو خن حسبيا بيت كريستيان تدلينا مالتي ስለዚህ ኣብዚ ዓለም እዚኣ ኩሎም ጻድቃንን ሓጣን ዝበሃሉ ኣብ ሓንቲ ዓለም ኢና ነብር ማለት እዩ ምፍልላይ ዝበሃል ነገር የለን ልክ እቶም ኣብ ማሕረስ ዝነበርና ሰባት እኽሊ ምስ ተዘርአ ስርናይ ይኹን ስገም ኣብ መንጎ ሰሳዓን ኣብ መንጎ ፅሩይ ዝኾነ ስርናይን ወይ ድማ ስገም ምፍልላይ ትርእን ኢኻ ኣብ መንጎ ክርዳድን ኣብ መንጎ ስርናይን ወላ ሓንቲ ምፍልላይ የለን ምፍልላይ ዝመፅእ ግን መዓስ እዩ ኣብ ቀውዒ ማለት እዩ ስለዚህ ሕጂ ድማ ሓጣንን ጻድቃንን ኩሎም ኣብ ቤተ ክርስቲያን ክህልው ክልዮም ኩሎም ኣብ ሓንቲ ዓለም ኢና ነብር ኩላህና ኣብ ሓደ ኣገልግሎት ኢና ነገልግል ዘለና ማለት እዩ በቲ መዓልቲ ፍርዲ ግን ምፍልላይ ከም ዝኸውን እቲ ምፍልላይ ድማ እቶም ሓጣን ናብቲ ዝተዳለወሎም ቀላይ ሓዊ ከም ዝኸዱ እቶም ጻድቃን ድማ ናብ የማን ኣቦ ናብቲ ናይ ክብሪ ማሕደሮም ከም ዝኸዱ እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ማለት እዩ كابتن أربعة نحدش كده نبابات نايلو معان تمتنا توسيل الزلو ناي يهودا ملقت يهودا حنت مرافع زلاتا كافود عصا شوعاتق ساب سران حمشتن زلو خينو إذن نقرأ نادما اتي كاورك أزبلا زحلونا بزي نوري بقدس نادما كمبرنا زخل اجزيابيهر مخانو زنقر ملقت يزلو سلاز اجزيابيهر يدحنت رايزي كونه نتدحنتنا خن عقب بصدقن بقدسنان كنمالال زخلنا نادما منيو نسي مالتي ምናልባሽ ሓደ ሰብ እንተዳ በዲልናዮ በጃኻ ምሕረት ግበረለይ እንተዳ ኢልካዮ ኦኬ ምሕረክ ኣለኹ ኢሉ እዩ ዝገድፈካ ማለት ድሕሪኡ መሊስካ ንኸይትብድሎስ ዝኾነ ኣኻሎስ ኣይሂበካን እዩ እግዚአብሔር ግን ሓጢኣትና ጥራይ ምሕረት ይገብረልና የድሕነና ጥራይ ዘይኮነስ ድሕነትና ኸንዕቅብ ኣብ ቀጻሊ ዝኾነ መንፈሳዊ ዕብየት ክንርከብ ድማ ዘኽእለና ንሱ ምዃን እዩ ዝነግረና ተቓል እንታይ ዝብለና ካብ ፈር 24-25 نتي خاور كذا بلغ حلوكم بحاجوس بزي نوري أبكن مخبرو كقمكم زكا ألو يبلنا نتيتو معرف كلتا في العصر 4 دما سجى أملاح تجلس إيمو نخل سب دما من حنام سي مسبلة صدق تي على ماونتن كفاءات كل حديقنا دما صدقي نايقدسنا نجر كم زمهرنا تسجى دما ينجرنا يمالتي أتي ناي ونجل ماركوس أبصلت كلنا زنبنايو عرف كلته خافر إسلام سلسلة كسافة سامينا بيبنا إذا ما بزعواتي زلنا وقت زملكتيو قويتنا يسوع كريستوس مسلك مزامرتو عبالة سنبت بما أكل زرو جرهو 5 حلة فمو أتملك مزامرتو ما تأميهم سلزنا برو شويت الناقص أيو النحاسيو كم جابو بزرعيو فريساويان كنا أفوام كم جمرو زنجر ملختي زلوا مالتي ስለዚህ ተናይሉ ማንታ አረስናገን ተወሲዳ ሐላ ዘላ ካብ መልእኽቲ ይሁዳ ምዕራፍ 1 ካብ ፈደ 7 ክሳብ 22 ዘሎ እዩ ናልባሽ በሓንታ ኣብነት ክጅምሬ ሓደ ግዜ ሓደ ቤተ ክርስቲያን ዝኾነ ነቃዕ ፈጭሩ ፍትመንደቕ ስለዚህ እታ ቤተ ክርስቲያን ሓደ ኮንትራክተር ፀዊዓ እዚ መንደቕና ነቂዕሞ ይዕርየልና ኢሎሞ እቲ ኮንትራክተር ድማ نتزلوا كألات تدعيمو نتنقع عبيسو مودعتا دما كلام لخيو يعريو خيدو دحرقل أوارح دما تنقع نبزنا برز مليسو مالتي تمشرش قريموم نتي كونتراكتر تسويهم اتي يعريلنا زبلنا كامن دقس مليسو كونقعيو كمي غير كادخ عري خايا لمو اتساقم امن دق ايكونن اتساقم ناي فاونديشن يو سلازي اتمندق كأرن تداخوينو تمسرت كأرلو إلو ملأته هو مالتي من الباش أبجزينا دما نتزلنا مفل لاي قالك يرنا حنشوفنا نخلينا جزيا وزخنا شافان مالتي نعملت نايلب مفل لاي نحلو كحلو نحسام مفل لاي نحلو كحلو بزح كرر أكازيك الجدات نحلو خلو جن في الشيخ نابلكا صبوا زروانا تزربكا من الباش نجزي يشوفنا تخليها تفللي جن كساع زيت فتحة ولا بحد النات ملالسكات تي مفل لاي الله مالتي سلز بيت كريستيان دما كمو نتي مفل لاي بخميك نريو خمزة لنا يتنايلو معنتي تمرت مالتي سلز تنامي جمري حتى زلهنا أبسب أو بحري مفل لاي نور نقر أيكونم
ባህሪያትና አተሐሳስባና ምርጫታትና ድሌታትና ግዳሰታትና ወዘተ استفላለየ ስለዝኾነ ምፍልላይና ስለምንታይ እዩ ዘይቅብል ዝኸውን ስለዚህ ምፍልላይን ፍልልይን ፍልልይ ኣለዎ ናብነ ብጾታን ፈላለይና ይኮነ እንዲሁ ብዕድመን ፈላለይና ንሓደ ነገር ዘለና ግንዛቤ ንሓደ ነገር ዘለና ምርዳእ ይፈላለዩ ኣብ ነገራት ዘለና ኣመለኻኽታ ይፈላለዩ ዓቕምናውን ይፈላለዩ ማለት እዩ ዋላውን አይደንቲካል ትዊንስ ኮይኖም ዘመሳሰሎም ብዙሕ ነገር ኣሎ ዘፈላለዮም ድማ ብዙሕ ነገር ኣሎ እዩ ስለዚህ እቲ ገለ ምኽንያት ጌርና ክንፈላለ መኽኣልና ግን ቅቡል ከም ዘይኮነ እዩ ዝነግረና ዘሎ እሞ እዚ ድማ ይትረፍ بعين منفس بعين أملاخ بعين سوون قبول كم زي كنا هنا خنردا نخل مالتي سلازي فليلنات مهلاو ناي بحر فليلي ناي عام فليلي ناي رديت فليلي مهلاو نتحدنتنا نتحبرتنا مسرد أكخونا اللومبر مفل لا يكخون يقولون مالتي بمسرة እግዚአብሔር كفتر كله كلتا آدم أي فترن كلتا هيوان وناي فترن نحد نجر حد عينة ملخاختان حد عينة رديت نزلهم جيرو أي فترة من ስለዚህ ሓደ ሰብ ገዛ ርሱስ ሙሉ ኣይኮነን ማለት እዩ ኣብ ዛምድር ዚኣ ክነብር ተደኣ ኮይኑ ደገፍ የለና እዩ ናይ ካልእ ሰብ ነቲ ሓጓፍ ናሃና ክምላኣልናስ የለና እዩ ኖ ኣነ ዝኾነ ደገፍ የለንን እዩ በይነይ ክነብር ይኽእል እየ እንተደኣ ኢሉ ድማ እቲ ናብርኡ ካብ ናይ እንስሳ ዘፍልውን ክኸውን ኣይክእልኒ ማለት እዩ ስለዚ ፍልልያት ናይ ሓድነት መሰረት ምዃኖም እግዚኣብሔር ካብ ፍጥረት ጀሚሩ እዩ ዝነግረና ማለት እዩ ስለዚህ አቦና አዳምን አዴና ሔዋንን ክፈጠሩ ከለው ክልቲኦም ብጾታ ፈላለዮም ብዓቅሚ ድማ ይፈላለዮም ኣብ ነገራት ዘለዎም ኣመለኻኽታን ርድኢትን ክፈላለ ግድነት ስለዚህ እቲ ዘለዎም ምፍልላይ ግን ነቲ ኪዳናዊ ሓድነቶም መሰረት ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚህ እዚ ኣብቲ ሰብኣይን ሰበይትን እንዳንሪኦ ኣለና እምበር ዋላ እውን ተመሳሳሊ ጾታ ሃሊካውን ብዙሕ ምፍልላይ ክህሉ ይኽእል እዩ እቲ ዘለና ናይ ተፈጥሮ ፍልልይ ግን እግዚአብሔር ከም ዘለና ስለ ዝፈጠረና ከም ዘለና ኢና ክንቀባበል ዘለና ማለት እዩ ስለዚህ ተመሳሳሊ ጾታ ሃሊካውን ብዙሕ ፍልልይ ክህሉ ይኽእል ማለት እዩ ስለዚህ ኣብ መንጎና ባህርያዊ ፍልልይ ስለ ዘሎ ጥራይ ናይ ግድን ክንፈላለ ከም ዘለና ዝኣምና ተሓሳስባ እዚ ካብ ኣምላኽ ብምንም ተኣምር ክኸውን ኣይክእልኒ ማለት እዩ መቸም ንኽትፈላለ እንድሕር ደሊኻ ብዙሕ ምኽንያት ክተምፅእ ትኽእል ኢኻ ማለት እዩ ጥራይ ድለ ማለት እዩ እምበር ከፈላለና ዝኽእል ብዙሕ ነገር ክህሉ ይኽእል እዩ ምናልባሽ ከም ኣብነት ዝኾነና ጎይታናን መድሓኒናን የሱስ ክርስቶስ ነቲ ዓብዪ ተልእኾ ናይ ወንጌል ሰባት ክረክሕ ከሎ 12 ሃዋርያት መሪፁ ኣይኮነን ኩሎም ሓደ ዓይነት ባክግራውንድ ኣይነበሮምን ኩሎም ሓደ ዓይነት ርድኢት ኣይነበሮምን ኩሎም ሓደ ዓይነት ኣመለኻኽታ ድማ ኣይነበሮምን ገለ ኣብነት ንሪኢና ንኣብነት ቅዱስ ጴጥሮስ ብዙሕ ብሉፅ ባህሪ ኣለዎ ካብቶም ካልኦት ሃዋርያት ግን ጉልህ ኢሉ ዝረአ ፍልይ ዝበለ ባህሪ እንተደኣ ነይርዎ ተባዕን ቅልጡፍን ምዃኑ እዩ ጎይታ ዝኾነ ሕቶ ክሓትት ከሎ ቀልጢፉ ዝምልስ መን እዩ ንሱ እዩ ገለ ግብራዊ ዝኾነ ስጉምቲ ክውሰድ ከሎ ንኣብነት ኣብ ጌተ ሰማንያ ክፅሊ ከሎ ቀልጢፉ ሰይፉ መሊሑ እዝኒ ናይቲ ግዙእ ዝቆረፀ መን እዩ ጴጥሮስ እዩ ብጣዕሚ ቅልጡፍ እዩ ኣብ ኩሉ ነገር ቅልጡፍ እዩ ኣብታ መሓድ እውን ድሕሪናዮ ቀልጢፉ ንሱ ኣይፈልጦን እየ ሰብኣይ ዝበለ ንሱ እቶም ካልኦም ዓቕሞም ፈሊጦም ቀልጢፎም ሃዲሞም ማለት እዩ ቅዱስ ዮሃንስ ድማ እንድሕሪናዮ መልእኽታቱ እንድሕሪእና ወንጌል እንድሕሪእና ብፍቕሪ ዝልለ እዩ ብሕያውነቱ ዝልለ እዩ ማለት እቶም ካልኦት ፈቃራት ኣይኮነ ማለት ኣይኮነን ግን ዝያዳ ጎሊሁ ዝረአ እንተደኣ ሃልዩ ካብ ኩሎም ሃዋርያት ቅዱስ ዮሃንስ እዩ ማለት እዩ ሕያዋይን ፈቃርን ቶማስ ድማ ኣዝዩ ጥንቁቕ እዩ ንዝኾነ ነገር ድማ ሃንድራ ኢሉ ኣይቅበልን እዩ ሕቶ ክሓትት ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ እውን ሓደ ካብቲ ዝልለየሉ እዩ ቅዱስ ማቴዎስ እንድሕሪናያ ድማ ተቐባሊ ቀረፅ ነይሩ ባክግራውንዱ ማለት እዩ ኣብቲ ግዜት ድማ ተቐባሊ ቀረፅ ምዃን ማለት ምስ ሮማውያን ምትሕብባር ምግባር ማለት እዩ ኣይሁዳውያን ምስ ሮማ ዝተሓባበር ዘበለ ኩሉ ድማ ከም ከዳዕዮም ዝርእይዎ ከም ፀላእ ሃገር ከም ፀላእ ኣይሁድ እዮም ዝርእይዎ ግብሪ ክትእክብ ከለኻ ድማ ሮማውያን ዘይተኣደነ ግብሪ እዮም ዝፀንዎም ነይሮም እሱ ጥራይ ድማ ኣይኮነን ንስኻ እውን ትርፊ ክትረክብ ኢልካ ካብቲ ሮማውያን ዝብልዎ ንላዕለ ኸማን ነቲ ህዝቢ ክትፅዕኖ ኣለካ ማለት እዩ ስለዚ ኣዝዮም ፅላኣት ከም ዝነበሩ ኢና ክንርዳእ ንኽእል
أنصار ناي توماس دما سمعون قنا زبحال الله تا قنا تبل بزعبات بوليتيكا وقنئي زنبرم سبات يوم كامناي روما مجزات خنقالاغن ترى خوينا بوليتيكاوي حيل خلونا الله بحيل إنا كان علوم زلنا زبل مردات عيني روما لت بتعمل كتر زخنا صلاات قبل الروماويان زنبرم سبات يوم زوم قنا زبحالو سلازي كابزوم جوجل لازيوم دما سمعون زبحال أفتم كافتم حواريات خاتيتني روما لتي سلازي نتوماسن نسمعونن يترف أب حد عقل قلت كتجبرهم نقل ساعاتنا أب حد روم كتقمتهم ما يدخلنيها مخنياتو ناي علامة في اللي نيروا اتزقرم قن ناب حد قويتان ترى مسيخا بحد منفس انترى حد منفس انترى أساتيخا نحد علامة دما انترى تسليف كاقن كل نقريخات تدربيه مالتي سلازي قويتا سفل على دحربايتا سفل على رديتنا ملخا اختان زنورم سبات قن نحد علامة تسانيهم كسرحو كخلهم كلنا ندريهم نالواش عالمي جرماي كم يجرم زيهم سفل على السباسي بحادة سميرهم مخاب سلام تلوخهم كفصهم كيلهم كتبل تغليا جن اتملس جن منياتو نحدا قوي تام سعب زلهم حدا تلوخ يزلهم حدا منفسهم دما ساتيهم زبليو اتملقت كخون زلهم على سلازي اتي حدنتنا ابتزلنا personality ويدما سبقنا يكونن زمركوس أبزلنا دحربايتاونا يكونن أبزلنا دليتاتن بهكتاتونا يكونن أبيد أيد سرد أب كريستوسي أب كريستوس ترى هالليخا قد نتيخا خسمر مالتي كل أكلاتنا رأيوه ببينو إيد أجري عيني أفنجا وشت زلو ناوت أكلات كل نحرينا ننا تتكبر ننا تأيي زلو جن أبتسقى سعز هاللو بهيوة هاللو أبتسقى سعز هاللو دما حدنا تعاقب قصل نايقدني مالتي እግዚአብሔር ናይ ሓድነት ኣገዳስነት ዝገለጸሉ መረዳእታ እንታይ ይመስል ዝብል እዩ ሓደ ተፈጥሮ እዩ ናልባሽ እግዚአብሔር ሓድነት ንምግላጽ ዘይተጠቕመሉ ኣብነቱን ኣሎ ክንብል ንኽእልና ቅልል ብዝበለ መንገዲ ሓደ ካብቲ ክንሪኦ ንኽእል ተፈጥሮ እዩ ተፈጥሮ ልክ ከም መጽሓፍ እዩ ሓደ ሰብ መጽሓፍ ኣንቢቡ ትሕዝቶ ናይቲ መጽሓፍ ክርዳእ ይኽእል እዩ ሰብ ድማ ኣእምሩ እንተደኣ ኸፊቱ بمسوعان تفطر عند حريوم تفطر بزعبة حدنت التبلو نجار الله نعمل نحن انتينا نستنفس أكسجين أكلن انتي كنوز أتقلت انتي وصلوا انتي كيوصو أوكي سلسل تفطرو سي ناي حدنت أمونغو يترف أمونغو حدا عليسي أمونغو سبن انسسانون سي حدنت بسفل على من قدي حدنت كم زول لينا خنردا نخل مالتي هوري قدس باولوس نستردا خمسل انتي لولو اتباهري ويد ما تفطرو بعلدو اي مهركم نيو اتناي مجمريا قلص ازبحال كما تفطريو املاح كم زولوس قدمي مصحف قدس بتفطرو ري خامسي حد نفو ديزاينر كم زولو تردا اخا مالتي سلازي تفطرو ري انا دماس بزعبا حدنا زمهرنا نجر بزح كل خليو هوري قدس باولوس بزعبا أقداسنت نحدنت كم هركله بزح تصحيح الله مستجزية جن حنت أسخن ببيع أبرومي معرف عصر تخلته خافت 4 شدشته كمتي أبحاد سبنت بزح أكلا زلنا أتوم أكلا دما تكبرهم حاد زي كونه نحنا أبزحات كلنا أب كريستوس حاد سبنتنا نفس وقفنا دما نحاد سبنت أكلاتنا كمتي بس أجا أملاح استقبلنا خا بين زخنة وهبت علنا يبلنا سلازي أبزل بسنا يزلنا سبنت مفل لا يزبحال فسيم يلن بانصاركوا كله أكلاتنا حدنت حلي زخيد مالتي نابنت قال خافتي حدقن يزبحال حمام زنا كانسر ولوبس زبحال كافتي نا أكلاتنا زلو سيستم وزاي خال سيستم سلازخونيو نحدد زطاقة عمالتي لازم كل جزيات يعوشت نازل لقنت جزيات بزفترو حدنا تعقيبه كل وحدات بزلوا من قدي سمرات بزلوا من قدي زخيد مالتي لازم لك خمتي أكلاتنا سميرو أبتسقع سعزلوا نحد علامات ما زعي سفل على تكبر ما زلوا كومود ما أفتي أكل كريستوس زلوا توم منان أكل كريستوس يوم زبحلو لازم سبنا دما كريستوس يوم لازم حد مؤمن أب كريستوس انتدى حليو مفل لايك هلو
بمنو تأمر كألني مالتي فتنا صلينا أب كريستوس تداهلنا حبرتنا خن أكب نايقدنيو ولو نحدا أكل كحمم كله إير كحمم كلوس ناير تكبر بمتينا نفسمه نابنس نيكس بهالله حدا أسترالياوي يداون يقارن زيبلو نشتي تراي وصز بلد حان صابت راجل زلاتو نتي ناي داو تكبر ناي إجر تكبر بتحان تصابت يزجبره سلازي ولا تحد أكل كحمم كلوس اتسترفت أي أكلاتيو نتي زحمة خبرز قبعد نبرد يشوفون اللو مالتي سلازي أبيتك كسيان ترامس إن آدم أبتا أكل كروسس ترامس إن آدم نحد سبدخام بتحد داختك كأنكشفن اللو أمبر مجرودا كم زيل لإنا خنردا نخل مالتي سلازي أبسمنت نازلوني أكلات مدققافن من مللان مزي قارز نايمود داتا مزقوارت نايمود داتا وصيت موت رئيس خون لك خمخا منفساو حدنتن حبرتن من فللاي مزخصت دما منفساو موت يوزا مسبلنا مالت سلازي أمرو سلمة سب انت زي كوينو أب كريستوس الله زبل نمخنيات من فللاي خون أي كألنيو نمخنيات من فللاي خون ترى أهل يدما السبتات أكلات حزنا إلى نخيزل نمبر حدنت على النخل ملاين خلينا نالمش حدنت كبهال كله حدا عينت لبس من الواس مالتا يكونن لك خمزي عقوبة ديتا زقبرو كم مالتا يكونن فرايت هاليكاس حدنت كهلو كاي خيليو حدا جزي حدا أبو تمدقو الناتا بأسمو خبيلومو تحرقن أدمي ملو خرص وزي كلو حدا أبنتكم هرم داليو بزح زبالة أباتر أمسيهم نتنواتر لما بجمد غير أسيروان مالتي دحراي بب حدا اسكنزيان سبروان يلوم فتينا مسوار ايكالون دحراي موداتا جن نتناباتر فتيحو حانت بتريبوم اسك سبروان سبلوم جن سبروان كيلو مالتي روخم بينكم ابتخونلو كاب حدنت وصاب تخونلو بقليلو صبر تخوليكم اتي زدخمه لبلناتكم دما بينكم ابتخونلو اب حبرت جن كل غزي حدنت علومو سلازنا حدنا دا ساعات تنبر نمفل لاي ايت ساعاتو إلو قبراو زخونة تمرت خبام كيلو مالتي سلازنا خابزن مهارن حناون اتعالم كمان ترديواس يونيتي استرنجزيات لنا مالتي افت منفسا ومدا كدامو معرخن داي اتي حدنتنا حيلنا مخانو مخاتي حدنا دما معقاب كم زدلي مرداء زي لنا زبل حسابي زمتصل تفترو بقبرن بأرأيان كومدما إجزابير بقالون بمنفسون نمهرنا خلو مفل لا يتراي زبرهنا مفل لا يتراي دسالت أنا قلنا من تاي نابنت تعزو تخانيهم هذا إجزاء بيت كريستيان ريوزي فلسب أفت بوليتيكا تراي دساتف أب بيت كريستيان قال مفل لا يتراي خبها كله شعوب يقوي مالتي شعوب قداسير مالتي لك خمزي أبغزاوتي كنساوات كلنا كأسوديو كلتا جانتا فتيركا خا تقاطع ما يكونن لك خموس عزم السلمة أبسفل على قدياتكم يقاطمي مالتي قم نمنت أي زبل تمخنيات حدا منفسا ودن كورنان أورتني نايمفل لاي صعبين نايمفل لاي وسعيد بزقبا سلازي ردانا يعني انتنا سلازا عور ردا أنبر نمفل لاي زداليون زبهجون أول ما خساتف زدالي ولا حدا سبعي محلون مالتي من يتوصيتو حدا جنيا سلازخونه تصعبينو منفساو مسلازا سعي مالتي اتقال ايدما ديابلوس زي حلل سعاري سلازا كايدي مهنياتو ناي ديابلوس تلوخون الامان تفسم امفل لاي نايو دخامنا امفل لاينا سلازخونه بستفلالي من قدي كفلالينا كخلالو مالتي سلازي يترف أبزا ودوت عالم مخا بمخنياتو ودي غازل العالم نصد ما زم حد رازل العالم أفتا إجزابيه زنجسا جنة حتياتن حتى أنا كنبروا زي جبا نيجن السفراون كي ترفه سب كاب أملاخ كفلاله مخنيات كويني سيطان مالتي سلازي أفتا حتى أنا كنبروا زي جبا أبو تخساب كنزن حتى عويتو أفتان سوزن محضر عالم بستفلالي مخنيات كفلالي كاس لعل زخنة زي حلل سعاريز قبر مالتي سلازي تي أمونغ أملاخن سبن زلو فللي بوغن سب تعويتيو
ንእግዚአብሔር መኻፍትና ዓና ዘኽፈለና ዋጋ ግን ንእግዚአብሔር ከቢድ ዋጋ ኣኽፊልዎ እዩ ማለት እዩ ምክንያቱ ካፍትን ንምፍጣርና ንላዕሊ ንምድሓና እግዚአብሔር ከቢድ ዝኾነ ዋጋ ስለ ዝኸፈለ ማለት እዩ ሳልሳይ ጠንቂ ድማ ብሻራ ዝተኣሳሰረ ናይ ርኹስ ረብሓ ዛዕባ ስለ ዘሎ ማለት እዩ ምናልባሽ እቲ ብሕቡእ ናይ ሻራ ናይ ጥቕሚ ናይ ክብሪ ናይ ስልጣን ምኽንያት ሕቡእ ዝኾነ ኣጀንዳ ክህሉ ይኽእል እዩ ከምዚ ድሕር ሃልዩ ድማ እቲ ገርሂ ሰብ ንምንታይ ፈላለዩ ከም ዘለዎን ክርዳእ ኣይክእልን እዩ ስለዚ ብከምዚ ምኽንያት ድማ ረብሓ ዘለዎ ሕቡእ ዝኾነ ድጉል ዝኾነ ኣጀንዳ ዘለዎ ድማ ቀልጢፍካ ከተለልዮ ስለ ዘይትኽእል ከቢድ ዝኾነ ምፍልላይ ከምፅእ ይኽእል እዩ ማለት እዩ ናይ ይሁዳ ኣስቆሮታዊ እንድሕሪእናዮ ማርያም ሓፍቲ ኣልዓዛር ነቲ ቅዱስ ቅብኢ መፅያ ብእግሪ ጎይታ ክሰብሮ ከላ እዚ ክንዲ ዝኣክል ን300 ተሸይጡስ ንድኻታት ዶ እንተዝዕደለ መሓሸን ኢሉ ማለት እዩ ኩሎም ሃዋርያት ነዚ ሓሳብ እዚኣ ይተረድእዋን ግን ማሕፉዳ ይሕዝ ስለ ዝነበረ ካብቲ ማሕፉዳ ድማ የልዕል ወይ ድማ ይሰርቕ ስለ ዝነበረ እዩ ከምኡ ዝበለ ማለት እዩ ንኣብነት ጎይታ ሓደ ከባኻትኩም ከትሕዘኒ ምስ በለ ይሁዳ ደኾን ይኸውን ዝበለ ሰብ ወላ ሓደ ይነበረን ኣነ ደኾን ይኸውን እዮም ኢሎም ኩሎም ማለት እዩ ስለዚ ይሁዳ ናብ ከምኡ ዓይነት ሓጢኣት ናብ ከምኡ ዓይነት ውድቀት ወዲቑ ከም ዘሎ ይፈልጡ ኣይነበሩን ማለት እዩ እቲ ልቢ ዝምርምር ጎይታ ግን ነዚ ይፈልጥ ነይሩ ንጉስ ሰሎሞን እንታይ ኢሉ ኣሎ እቲ ንርእሱ ዝፍለ ሰብ ትምኒቱ ይደሊ ንኩሉ ጥበብ እውን ይቃወሞ ኢሉ ኣሎ ምሳሌ 18 ፍቅዲ 1 ካልእ ሕቶ እንታይ ኣለሃና ምፍልላይ ክትዓክቶ ክሳዕ ዘይከኣል ኣዝዩ ኣሸጋሪ ዝኾነሉ ምኽንያት ግን እንታይ እዩ እታ ምፍልላይ ትብል ሓንቲ ንፅል ሓጢኣት ኣይኮነትን ከምዚ ብላንኬት ዝበሃል ኣሎ ኣብ ናይ ዕድጊሲ ብላንኬት ፐርቼዝ ዝብልዎ ነገር ኣሎ ኣብቲ ሓንቲ ኮንትራክት ብዙሕ ነገር ከተካተት ትኽእል እያ ማለት እዩ ስለዚ ምፍልላይ ድማ ብዙሓት ብፅዖት ወይ ድማ ናይ ሓደ እኩብ ጉጅለ መፀውዒ ዳ እምበር ሓንቲ ፍልይቲ ሓጢኣት ኣይኮነን ማለት እዩ ስለዚ ከም ስድራ ቤት ናይ ሓጢኣት ተባሂላ ትግለጽ ኣብ ውሽጢ እቲ ምፍልላይ ቅንእ ኣሎ ፅልኢ ኣሎ ቂምታ ኣሎ ስስዕ ኣሎ ንዕቐት ትዕቢት ሕሰም ተንኮል ጃህራ ሕሜት ሓሶትን ጥልመትን ኣብኡ ስለ ዘሎ ብጣዕሚ ከቢድ ዝገብሮ ድማ እዚ ማለት እዩ ስለዚ ምፍልላይ ኣሎ ማለት እዚ ኩሉ ካልእ ዓይነት ሓጢኣትን ኣብኡ ስለ ዘሎ እቲ ከቢድ ዝገብሮ ድማ ንሱ እዩ ስለዚ ሓደ ሰብ ብከምዚ ከም ዕላማ ሒዙ ይኸይተዳሃልዩ ካብ ሰብ ክትብሎ ስጋ ዝለበሰ ጋኔን ዝብል ኣብቲ ፅሑፍና ተዋሂብና ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ድማ ተረዲና ዶ ከይተረዳእና ኣብቲ ምፍልላይ እጃም ተዳሃሊና ንስዕቦም ተዳሃሊና ከይተረዳእናስ ንምልመል ኢና ዘለና ማለት ነው ከምዚ ዓይነት ኣጀንዳ ስለዚ ኢሉማ ምፍልላይ ብዙሕ ግዜ ክጋጥም ከሎ ሽማግለታት ኣትዮም ክዓርቁ ክደልዩ ከለዉ ብዙሕ ዋጋ እዩ ዝኸፍል ማለት እዩ ዳርጋ ካብቲ ዝዕወት ከማን እቲ ዘይዕወት እዩ ዝበዝሕ ምክንያቱ እታ ሓንቲ ምፍልላይ ጥራይ እዮም ዝርኢ ዘሎ ግን ብድሕሪኡ ግን ብዙሕ ነገር ኣሎ እቲ ፅልኢ ዝበልናዮ ቂምታ ዶ ቀርሐንቲ ዶ እቲ ሕሜት ዶ እቲ ሓሰድ ዶ ፅልኢ ዶ ብዙሕ ነገር ስለ ዘሎ እዩ ማለት እዩ ስለዚ ንምፍልላይ ኣዝና ክንፅየፎ እንተዘይክኢልና እቲ ሳዕቤኑ ከቢድ ማለት እዩ ኣባናን ብኣና ዝፅለዉ ሰባት እውን ክህለዉ ስለ ዝኽእሉ ስለዚ ከም ናይ መንፈሳዊ መንሽሮ እዩ ዝግለጽ ማለት እዩ ስለዚ ኣንለስ ሓደ ሰብ ኣብ ከምዚ ዓይነት ዓዛቕቲ እንተደኣ ነይሩ ብንስሓ ተዘይተመሊሱ እቲ መጻኢ ህይወት ናይቲ ሰብ ኣዝዩ ከቢድ ክኸውን ናይ ምፍልላይ ሓቀኛ ትርጉምን መልእኽትን ከደኣሞ እንታይ እዩ ንሕና ዝሪአና ዘሎ ክልተ ተጸራሪ ሓሳብ ስለ ዘሎ ተጸራሪ ድሌት ስለ ዘሎ ተጸራሪ ዕላማ ስለ ዘሎ ዝበኣሱ ዘለዉ ዝፈላለዩ ዘለዉ ዝመስለና ማለት እዩ ግን ብድሕሪት ምፍልላይ ዘሎ ትርጉምን መልእኽትን እንተደኣ ፈሊጥና ግን ይትረፍ ንሕና እውን ጠንቂ ምፍልላይ ክንከውን ኣብቲ ናይ ምፍልላይ ኣጀንዳውን ኣቲና ተጸለውቲ ክንከውን ኣይንደልን ኢና ምክንያቱ ሳዕቤኑ ስለ ዝርዳእና ማለት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነዚ ምፍልላይ ንሰብ ፊልጵ ክተኣሰሎም ከሎ እንታይ ኢልዎም ኣሎ ምቁርራጽ ኢሉ ገሊጽዎ ኣሎ ካብ ምቁርራጽ እንታይ ግበሩ ተጠንቀቑ ካብ ኣኽላባት ተጠንቀቑ ካብ እኩያት ዓየቲ ተጠንቀቑ ኢልዎም ኣሎ ብጣዕሚ እቲ ቃል ክደግሞ እውን ኣዝዩ ከቢድ ማለት እዩ ብኣኽላባት ይመሲልዎም ዘሎ ልክዕ ከም ተባልዓቲ እንስሳ እዩ ገሊፅዎም ዘሎ ማለት እዩ
ስለዚህ ከቢድ ፀገም ክፍጠር ከሎ ኣብቶም ክልተ ዝእግሮም ሰብ ዝመስሉ ኣኽላባት ይዝፍፀም ዘሎ ይብለና ዘሎ ካብቶም ባህርያውያን ኣኽላባት ብዝተፈለየ ዘይንቡር መንገዲ ንገዛእ ሓዋቶምን ንገዛእ ሰብነቶም ብዘይንሕስያ ዝቆራርፁ ኣጋንንታውያን ፍጥረት እዮም ስለዚ ከዩ ካብዞም ኣኽላባት እዚኦም ተጠንቅቆ ዝብለና ዘሎ ገዛእ ሰብነቱ ዝቆራርፅ ዘይብልና ዘብለና ዘሎ ምክንያት ቤተ ክርስቲያን ብብዙሓት ኣካላት ዝቆመት ሓንቲ ሰብነት ብምዃና እዩ ለዚ ቃል ኣምላኽ ሓደ ስጋ ኢኹም ዝተፈላለዩ ኣካላት ኣብ ሰብነት ክርስቶስ ግን ሓደ ስጋ ምዃንና እዩ ዝነግረና ክርስቶስ ድማ ኣይምቀልን እዩ ማለት እዩ ክርስቶስ እዩ ትርእሲ ክርስቶስ እዩ ድማ እቲ ሰብነት ንሕና ድማኡ ኣካላት ኢና ስለዚ ቤተ ክርስቲያን ክንብል ከለና ብዛዕባ ኣካል ክርስቶስ ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ቃል ኣምላኽ እውን ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 6:15 እቲ ስጋኹም ኣካል ክርስቶስ ምዃኑ ዶ ኣይትፈልጡን ኢኹም እቲ ስጋኹም ኣካል ምንታይ ኣካል ክርስቶስ ምዃኑ ዶ ኣይትፈልጡን ኢኹም ቅዱስ ጳውሎስ እውን እምበኣር ንስኻትኩም ስጋ ክርስቶስ ኢኹም ነፍሲ ወከፍኩም ከዓ በብክፍሉ ኣካላቱ ኢኹም ኣካላት ስጉእ ስለ ዝኾንና ክርስቶስ ንቤተ ክርስቲያኑ ይከናኸና ኣሎ ብለና ርግፀኛ ብስጋ ኣሕዋትና ንዝኾኑ ኣሓትና ንዝኾና ጠንቂ ምፍልላይ ክንከውን ኣይንደለኒና ማለት እዩ ምናልባሽ እታ ናይ ስጋ ሓውነት እታ ናይ ስጋ ሓውን ሓብትን ምዃን ኣመንቲ ተዘይኮይኖም ኣብዛ ምድሪ እዚኣ ጥራይ ክትብቃዕ ማለት እዩ እቲ ብመንፈስ ሓውኻ ንዝኾነ ብመንፈስ ሓብትኻ ንዝኾነት ግን ዘለኣለማዊ ሕውነት እዩ ዘለና ማለት እዩ ናብ ሰማይ እውን ዝቕፅል እዩ ማለት እዩ ስለዚ ኣብቲ ብስጋ ኣሕዋትና ዝኾኑ ዘይንገብሮ ነገር ኣብቶም ብመንፈስ ኣሕዋትና ዝኾኑ ክንገብሮ ብምንም ተኣምር ኣይንኽእልን ምክንያቱ እቲ ናይ መንፈስ ሕውነትና ንዘለኣለም ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣብ ምፍልላይ ሰይጣን ዳኣሉ እቲ መክሰብ ዝረክብ እምበር ክርስቶስ ይቆራረፅ ዘሎ ንሕና ድማ እቲ ዝመፀና መግደራ መንፈሳዊ ጥፋት ዳ እምበር መንፈሳዊ በረኸት ኣይኮነን ማለት እዩ ሰብ ቆሮንቶስ ኣነ ናይ ኣጵሎስ ኣነ ስባ ናይ ጳውሎስ ኣነ ግና ናይ ኬፋ ዝብል ናይ ቁልዕነት ምፍልላይ ከም ዝነበሮም ቃል ኣምላኽ ይነግረና ማለት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እንታይ ኢልዎም ክርስቶስ ዶ ተመቒሉ እዩ ንሳቶም ናብ ከምዚ ዓይነት ውድቀት ዝወደቑ ኣብቲ ናይ ፍልስፍና ዓለም እቶም ሰብ ቆሮንቶስ ነናቶም ከም ቲፌዞ ክሰብዎ ዝኽእሉ ፈላስፋታት ነይሮም እዮም ነናትካ ተንቆ ፈላስፋ ሃለወካ እሞ ኣነ ናይ ክርስቶስ ዓብየ ትብል ማለት እዩ ስለዚ ካብ ዓለም ናብ ቤተ ክርስቲያን ምስ መፁ ናብ ጎይታ ምስ መፁ ድማ ነታ ፕሪንሲፕል ሒዞማ መፅዮም ገሊኡ ናይ ጳውሎስ ኣድናቂ ይኸውን ገሊኡ ናይ ጴጥሮስ ኣድናቂ ይኸውን ገሊኡ ድማ ናይ ኣጵሎስ ኖ ንሕና ናይ ጳውሎስ ኣይኮንና ናይ ኬፋ ኣይኮንና ናይ ኣጵሎስ ኣይኮንና ናይ ክርስቶስ ኢና ድማ ዝብሉ ነይሮም ስለዚ ንሰብ ቆሮንቶስ ክርስቶስ ዶ ተመቒሉ እዩ ተባሂሉ ኣሎ እሞ ንሕና እውን ዝሓሳብ እዚ ይምልከተና እዩ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1:10 ኣሕዋተየ ኩላትኩም ሓደ ዘረባ ክትዛረቡ ብሓደ ልብን ብሓደ ሓሳብን ፍጹም ክትጋጠሙ እምበር ምፍልላይ ከይህልወኩም እምዕደኩም ኣለኹ ኤፌሶን 4:2-3 ድማ ብትሕትና ብለውሃትን ብህድኣትን ንሓድሕድኩም ብፍቕሪ እናተፃወርኩም ነቲ ብመንፈስ ቅዱስ ዝረኸብኩም ሕብረት ብማእሰር ሰላም ጠሚርኩም ክትሕልዎ እንታይ ግበሩ ተጋደሉ ስለዚ ሓድነት ንምዕቃብ ብማእሰር ሰላም ክትጥመር የድልየካ ማለት እዩ ንሰላም ሲ ከም መጥመሪ ትጥቀመላ ማለት እዩ ድሕሪ ድማ ገድሊ እውን ከም ዘድሊ ዝነግረና ዘሎ ፊልጵ 2:2-5 ድማ ብሓንቲ ሓሳብ ብምዃንኩም ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም ሓንቲ ነፍሲ ኮንኩም ሓደ ብምሕሳብኩም ሓጎሰ ይመልኡ ሓንቲ እኳ ንርእሰይ ጣዕመኒ ብምባል ወይስ ውዳሴ ኮንቱ ንምርካብ ኢልኩም ኣይትግበሩ ብትሕትና ግና እቲ ሓደ ነቲ ሓደ ካብ ርእሱ ኣብሊፁ ይርአዮ ነፍሲ ወከፍ ንብፃይ ድማ እምበር ንርእሱ ዘሕሻ ኣይጠምት እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩም እንታይ ግበር ይሃልኹም ክርስቶስ ኣብ ሰማይ ናብ ምድሪ ከይወረደ ኣብ ሰማይ እንተዝህሉ ዶ መሕሸ ዋላስ ናብ ምድሪ ሙራድ ብናይ ውልቅ እንድሕሪናሲ ኣብ ምድሪ ወሪዱ እንታይ ረኺቡ ንዓና ክብል እዚ ኩሉ ውርደት ማለት እዩ ስለዚ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩም ይሃልኹ ብለና ከሎ ንሕና
قلاو زخون ربحا خنركب كنبل نبصاينا خنعمص كم زيبلنا كامنا اي كتعمني حوي كتعمني خنبل كم زلنا لك خمت كريستوس نحنا متان كتعملنا يلو إذا كل واقع زخافة مالتي. سلازي مريح تصنع ملكتنا خمسة الله مفللاي منفس قدوس نايز تفليوم سجاويان سبعة تكبر دامبر ناي منفس قدوس زلوا ويدما محضر منفس قدوس خانو أمنتي زبهالو سبعتون أيكون مالتي. قدوس باولوس نسب كورنثوس مفللاي ناي منفس كل أنت ناي سجاونت مرأي مخانو بمجلس جني حوا مال لبلنا له. سلازي أبي تكريسيان كاب حدنا زعاب بقداي يلن مالتي. أفتقدماي جوباي كلاي جوباي سالساي جوباي عند حرينايو. بيتكسيان كيس فلاليت كلات جوباي نخد قبر مخنياز خنا. ناي حساب ناي دكتورين مفللاي زمس استفلاليت مرتاسل زمبري مالتي. سلاز بيتكريسيان حدنا تاتباتاتي نختنا برسل زي تخيل. اتشو إذن برا نجسون. استخفى بلد بيتكريسيان نمنجستي حدقة إلو سلاز أمانة. جوباي كسوع أوجي مالتي. سلازم مايتي سلاسة جوباي نكيا نابلنا انتوسو بمخنيات ناي دكتورين مفللاي. السودو ما نام تأخذ سبلكا نام مكررات سلاز زوسدكا ناي قدن ريزولف قبروني رومالس. سلازم أبي تكسيان كابحد النزع أبي كاله زخانة خاله أرست خلو سلازي كيلنا نحناون بزمعان تزي نمهار زلنا مالتي. حنت أبنك تكسمه خديه. حدا جزء حدا سب تا مبرهتي تا سوكيت مستوعة ليش أيته ولا أن أبحدهم نتا أمبول من البش حريرة تكون خيلالو كيروا كم تقول جن جورد ما نقني أوا مالتي يمكن سرها كعلتن تحرجن كبعض من اللي على سلزة خانة إلكتريشان سوية مالتي صدمة مسيو نتفلت تتعيمو تشك مسجبرو سجام سوكيت عينه برن سجام أفتح أمبول عينه برن سجام جن أمونغوت سوكيتن أمونغوت أمبولن التواير مغنيات بزيت فلت تبتي خنيرو مالتي ثلاث سجام انتاي مخانو identify كوينو هجت حيل مبرهات كله سجام جن disconnected كوين الله مالتي أمن فساونا دما تسجى أملاخ إنها لو خلون إحنا جن كاب أملاخ disconnected نتداخلنا بمغنيات مفل الله بمغنيات مكررات اتجزي أبيه وطنان به وطنان كجبر زدولي نجر كجبر أيكل مناتو تحيل أملاخ بيني فلو كجبر سجى أملاخ بيني فلو كجبر سلازي لما حد نزل لنا سلازي نادما نحددتنا بمعسل سلام غيرنا كنحلو وزل لنا نزي مغنيات غير لما قدوس يهودا انتي لنا له ازياتهم مفل لا يزمصو منفس زي بلوم سقاوينم تا منفس تبل نمنفس قدوس يعرف تكبر منياتو ابتنا انجليزኛ ካፒታሊስት ተቀማለች ስለዚህ መንፈስ ቅዱስ ዘይ ብሎም ተዳኸይኖም አመንት ክትብሎም ታነጸገሚ ማለት አፍተ እምነት የለውን ስለዚህ ምስ አምላኽ ተመንፈስም ኮኔክት ተዳኸይነ ግን በመንፈስ ቅዱስ አቢለምም ኮኔክሽን ክፈጥሩ ማለት አብ ሕብረ ዘየለው ሰባት ተዳኸይኖም እቲ ናይ ህይወት ነገር ማባአቶም ክረ አይከልኒሞ ናይሎም አንተ ትምርትና እተዘለና ባህሪያዊ ፍልልይ مسرت حدنتنا دا أمبر مسرت مبتتاخ مسرت مقررات كخون أي جبا أنيو زبل تمرتي زلنا مهنياتو حدو كاب كريستوس نتعليو نسو حدش فترات زبلنا مالتي سلازي تي تمرتنا نايلو معتنا زمسل سقاقوي تانيس كريستوسن فرع أملاخن حبرت منفس قدسن مسكولاتنا يخون سمعنا قال قبل بنا حدرو كم تسمعنا يخومو خينا خنا برماك زي أبيهر بساقو يدك فنا